دحمد لكم بروخاتكم أبز منبار مسخم طعمي كبرنا أملاخ أبدون كان صادقان ها اسك دمص عللتا لو بلو هاليلويا اسك دمص عللتا هم يسمع يومي خبرنا أملاخ يكون هاليلويا دمص عللتا لو آمين دمص عللتا لو اسك طاقعيتكمن عللتاهمن نغزيابير نمان ما يكون نغزيابير عللتاهم يسمع هاليلويا جنا خن عللينا آمين كبر نغزيابير يكون اسك كاب قال نغزيابير حدا خنبب يمو بدحريو خنصلينا እግዚአብሔር ይባረክ ናብታ እንካፈላ ቃል ግን حلفينا ويتا بارككم انه خا اب لوقاس 10 كاب 25 جميره خنبوبه كسب 37 كبرنا املاخ يكون انه خا حدا فلاط حقي ممهر نايزل عالم هيوت ما انت خورسي انتاي اغبر إلو كفتنو تنسي نسو خا اب حقي انتاي صحف الله كميسي تنببلو نسو خا ان እግዚአብሔር አምላክካ በሙሉ ልብኻ በኩሉ ነፍስኻ በኩሉ حساب كان أفكره نبصايكاون كم نفسخ أفكره إلو ملسلو نسو خا صبق ملس كاهم أجبر أمه بهيوت كتنبر إيه خبله نسو جنا نرأسو كتصدق دليل يسوع بصايكا خمن إيو بلو يسوع مليسو بله حدا سبعي كاب يروساليم ناب إياريكو ورد كله أبيد كترتي ودغه جفيفهم دارجا موت جيروم كا جديفمو كدو كونه خا حدا كهن بتا مجدتي كورد كله ريو حلفه كم أدمى حدا لواوي بتا بوتاتي مس بصحه ريو حلفه حدا سامراوي حلاف مجدي جن ناو مصه مس رأيو خا دنگصلو ناو قريبو دما أوصلوا سففلو زيت وينن كأ أفسسلو أب أدقو أوت يحدما ناب محدر أجايش وسيدو عليه نتصبحيتو دما كلت دينار أوتيو نتي حلاو محدر أجايش هابو أمه تخنا خنو نعو إلكا زطف أخيو زبلة مس تملسكو كفديه كأيه بلو اتي أب إيد كترتي زودقس كابزوم سلسة بتصايو زخونوس أينا يوم إيو يمسلكا نسو دما أتي محرت زقبرلو بله يسوس كأكيد كومو نسخاون كومو قبر بلو قويتنا مسجنا كالونا أنت أمهليت إسرائيل تفريهكا تنبر عبا أملخ سلطون أملخ قروم مكار مسفن سلام أبو زل ألم زخون كاكزي أبير إنه بز ساعة زي كبر نبكالونا بز ساعة زي إجزي أبير نبارخ كالونا إنه أبك ألكات أمرات كنرئي إجزي أبير ألكا ختبر حالنا إجزي أبير أبو ألكا ختقل تسألنا بزم عالتزي إجزي أبير حدش نجر كتزاربنا بشم يسوع يتسأل الله مشتنا تركب جزينا تركب نايك آل جزينا تركب دك أخ خاب جزي أبيهر زتمهر خونيوم سلام دك أخدم ما خبزحي تباهل تتصحيف الله جزي أبيهر كابك آل كاز تلا على سلامنا يبزح كابك آل كاز تلا على حرنة يخون كابك آل كاز تلا على مقسقاس يخون نقدميت مقيا يخون جزي أبيهر مركو يبزح كابك آل كاز تلا على جزي أبيهر حيلتات كاي قلت جزي أبيهر مخر سيطان حساب سيطان كله مخر ديابلوس زفرس يخون كابك الكاز تلا على جزي أبيهر دمنا يملأ أيون بيتك دمنا خا يملأ أيون بيتك جزي أبيهر إنه جزي أبيهر أملاخ قويتا سراويت نحنا دما نسمع مستوعلن طببن كتبنا إنه لبنا خد كفتو جزي أبيهر
نتزمت قال እግዚአብሔር አሜንን እወን ይልና ክንቀበል ቡድማ እግዚአብሔር 30 60 100 ክንፈሪ ብሽም ኢየሱስ ይጽልይ ያለሁ ተሪፉ ዘሎ ጊዜና ተረከብ ብሽም ተፍቅሮ በወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን ክብርና አምላኽ ጎይታ ባረኽኩም መዘምራን በጣዕሚ ኩሉ ጊዜ ኣብዚ ኣኻብ ዝመጻላ ታ መጀመርያ መዓልቲ ክካፈል ኢለ ሰላም ክብለኩም ኢለ ዝመጻ ኩላ ጊዜ በጣዕሚ ድንቅ ዝኾነ ካብ ሽዑ ጀሚረ ጎይታ ባረኽኩም ወሲኽኩም ኣለኹም በርቲዕኩም ኣለኹም መመሊስኩም ወስኹ መመሊስኩም ጎይታ ኸኣኒ ክባረኸኩም እግዚአብሔር ይባረኽ ሓንቲ ክትገብርዋ ዘለኩም ነገር ኣነ ከም ኣነ ክብለኩም ዝደሊ ኣብ ንሓድሕድኩም ዘላ ፍቕሪ ጽንዕቲ ትኹን ምኽንያቱ በዓል ዮዱት ኣሳፍ እቶም ዝነበሩ ክፍሊ መዘምራንሲ በሓደ ሓሳብን በሓደ ልብን ይዝብል ኮይኖም ክዝምሩ ምስ ጀመሩስ እቲ ቤት ደመና እግዚአብሔር ክብሪ እግዚአብሔር መልኦሞ እቶም አገልገልት ደው ኢሎም ከገልግሉ ኣይከኣሉ ስለዚ ኣብ ቅድሚኹም ደው ክብል ዝኽእል የለን ጥራሕ ኣብ ንሓድሕድኩም ዘላ ፍቕሪ ኣሜን ዶ ክብርን እግዚአብሔር ይኹን ሎሚ ክንሪኣ ኢና ነታ ፍቕሪ ትብል ቃል እግዚአብሔር ይባረኽ ጎይታ ባረኽኩም እዚ ናይ ምህር ሕጊ እንታይ ክገብር ይመጽኡ ንጎይታ ክፍትኖ ይመጽኡ እንታይ ክገብር ክፍትኖ ክቕበል ክረክብ ካብኡ ክወስድ ካብኡ ምድሓን ክቕበል ዘይኮነሲ እንታይ ዳኣ ክገብሮ ክጠልፎ ክፍትኖ እዩ መጽኡ እቲ ጅግና ጥበበኛ ዝኾነ መድሓን ኢናኸ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ጥበበኛ ጅግና መድሓኒ ግሩም መካር ብርቱዕ ኣምላኽ መስፍን ሰላም ኣቦ ዘለዓለም ዝኾነ እግዚአብሔር ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ኣፉ እቲ መልሱ ኩሉ ጊዜ ኣብ ኣፉ ክብርና ኣምላኽ ይኹን መልሱ ኩሉ ጊዜ እንታይ ዘይገብሮ መልስ ዘይሰኣኖ ኣሜን እስከ መልስ ዘይሰኣኖ በሉ ነቲ ኣብ ጎንኹም ዘሎ መልስ ዘይሰኣኖ ኣምላኽ የዘመለኽ በልዎ ክብርና ኣምላኽ ይኹን ሃሌሉያ መልስ ለወሱ ሎሚ ንዓኺ መልስ ለዎ ብትተሓልፍዮ ዘበለ ኣብዚኣ እዛ ቃል እዚኣ እንድሕሪ ጽቡቕ ጌርኩም ረኣይዋ እሞ ክብርና ኣምላኽ ይኹን ሎሚ ኣብዚኣ ኢና ክንዛረብ ጽቡቕ ጌርኩም ተሪኢኹማ ንኹሉ ኢንክሉድ ትገብር ንኹሉ እንታይ ትገብር ኢንክሉድ ትገብር እግዚአብሔር ይባረኽ ንምድሓና በቲ ናሓልፎ ነገር ምኽንያቱ ክልተ ሕቶ እያ ሓቲትዎ እዚ ናይ ሕጊ ምሁር ናይ ዘለዓለም ህይወት ክረክብሲ እንታይ ይግበር ናይ ዘለዓለም ህይወት ክረክብ እንታይ ይገብር ናይ ዘለዓለም ክማጻደቕ ይደልዩ ድሱ ንርእሱ ኸርኢ ናይ ዘለዓለም ህይወት ክረክብ ክብርና ኣምላኽ ይኹን እስከ ናብ 17 ክንከይድ ኢና 17 ማቴዎስ 17 ካብ ሓደ ጀሚርና ኢየሱስ ጎይታ እዩ መን ኣሎ በደንብ በለይ ቅልጥፍ ኢሉ ኣማን ሓወይ ጎይታ ባረኽካ ብሩኽ ኣንብበለይ ድሕሪ 6 መዓልቲ ድማ ኢየሱስ ንጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን ሓውን ወሲዱ ንበይኖም ናብ ነዊሕ ከረን ኣደየቦም ኣብ ቅድሚኦም ድማ ትርኢቱ ተለወጠ ገጹ ከም ፀሓይ ያብርሀ ክዳኑ እውን ከም ብርሃን ጻዕደወ እነሆ ከዓ ሙሴን ኤልያስን ምስኡ እናተዘራረቡ ተራእይዎም ጴጥሮስ መሊሱ ንኢየሱስ በሎ ጎይታይ ንዓና ኣብዚ ምንባር ጽቡቕ እዩ ትፈቱ እንተኾንካስ ኣብ 3 ዳስ ክንሰርሕ ሓደ ንዓኻ ሓደ ንሙሴ ሓደ እውን ንኤልያስ ገና ክዛረብ ከሎ እነሆ ብሩህ ደበና ኣጎልበቦም እነሆ ከዓ ካብቲ ደበና ዝፈትዎ ወደይ ብኡ ዝተመርኩ እዚ እዩ ንዕኡ ስምዕዎ ዝብል ድምፂ መጽ ጎይታ ባረኽካ እንታይ ዝብል ድምፂ መጽ ዝፈትዎ ወደይ እዚ እዩ ንዕኡ ስምዕዎ ክብርና ኣምላኽ ይኹን ሕጂ ኣብዚ እንታይ ኢና ንርኢ እንድሕር ኢልና ጎይታ ናብ ተኸረን ሒዝዎም ምስ ደየበ ትርኢቱ እንታይ ኮነ
ተለወጠ ትርኢቱ ምስተለወጠ ሰለስተ ነገር የምሪኦም ንሳቶም ክብርና አምላኽ ይኹን የዒንቶም ተኸፊቱ ንሳቶም ከትርኢቱ እቲ ደመና እቲ ናይ እግዚአብሔር ኃይሊ እቲ ናይ እግዚአብሔር ክብር ምስመፀ ኣብ ተኸረን ንሳቶም የዒንቶም ተኸፊቱ እንታይ ክገብሩ ጀሚሮም ክሪኡ ጀሚሮም እንታይ እምሪኦም ሓደ ንሙሴ ንኤልያስ ሳልሳይ ከዓ ንጎይታ ሕጂ ኣብዚ ክንሪኦ ከለና እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ሙሴ እንታይ እዩ ዘመልክት እንድሕሪልና ሙሴ ሕጊ እዩ ዘመልክት ሙሴ እንታይ የመልክት ሕጊ እዩ ዘመልክት ኤልያስ እንታይ የመልክት ነቢያት እስከበሉ ኤልያስ ነቢያት የመልክት ጎይታናን መድኃኒናንከ ጸጋ የመልክት እስከበሉ ንጸጋ እዩ ዘመልክት ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብዙሕ ጊዜ ኣብዞም ዳሳት እዚኣቶም ኮለል ንብል ኢና بحساب كخون يخيل بمرداء كخون يخيل ببصحنا كخون يخيل حدا جزينا نابت داس كنسرح لكم أبز من برنا عنا طعمي أبز مخان حشنا يوميلهم داس كسرحوا أو حدا جزي ناب نايموس يداس حدا جزي نابنا إلياس داس حدا جزي نابنا يسوع داس نخيدنا إذا أسمعوا كبرنا أملاك يخون قويت أبارككم بالطعم مستيراوي تقاله يا بيري بارك آمين حدا جزي نابي نخيد نابت الداس نايموسي نخيد نابت حق نخيد حدا جزي نابي نخيد حدا جزي نابت النبيات حدا جزي نابي نخيد بمردة بأمرنا نخيدنا نافت نخيد قال جزي أبي هيرجن كاب سماي كاب أريام متيو أنت إزبل زلو حدا نجر حدا أواجي أوجالو بو زي سمر كفتو ودي نسي إما نسو زبلكم أنت يجبرو اسكسمعوه نعو خسمع اسكبلو خبرنا أملاك يخون مدحان هاليلويا بمنتايو اسكبت أجاي بلو خبرنا أملاك يخون هاليلويا مدحان بتأجاي تو محواتي زيابير يبارك آمين مدحان بتأجاي حدا جزء يتحوى وسناي أفتن نخون زيابير يمسجى لو مجن حدا نجار يزب لكم إذا سبق أيزي إذا نحج مهور كفت نوزمات قويتا أنتاي إلوه أب حجي أنتاي أنتاي تتصحيف له أنتاي كتنبب إلوه أنتاي تتصحيف له أنتاي كتنبب بملؤ لبخا بخل نفسخا بخل حيلخا بخل حساب كان نجزي أبير أملاك أفكر رويلو تانا عات مسلخة نبت أيك كم نبسخة أنتي جبره أفكر رويلو جزي أبير يبارك سلازي كيدكم أجب كجبره كوي كإلني كجبره كوي كإلني أبي أنا يداسي زلص كجبره كإلني يفلت الله قيته كجبرهم زي كإل كيد جبر رويلو واي كفتنو سلازمته نجارو زلوا نجار دربيون تزمت إجن كاله نجار من نجارون يرجويته كبرنا أملاك يكون إسك نجاري دربي لو ما متأكل له خبلو جي أبي ربارخ زلنا نجار دربي متأكل له كبرنا أملاك يكون جويته خجلت لكم تدليو ناتكم نجار دربيو ناتكم فلت دربيو ناتكم نات بلو نجار لومي دربيو إزي أبي أب ويني وين مودة مالت انتاي مالتي مسلكم اتناتهم نجر اتناتهم نجر اتن زدالو نجر اتناتهم نجر انتاي قوينو توديو شعو قويتا متي تأمر كجبر آمين دو اسكنات كان نجر يودة لومي أتا قويتا تأمر أبيوت كجبر نات كان نجر يودة نات كفلت يودة نات ناتي تبلو نجر لومي يتحنكوه دو أتا آمين شعو قويتا أهادو يلي يجمر حدا يلو يجمر ناتكا نجر مسودة وين مسودة ألن تبلو مسودة بقى أزسي يمكو حكوهم أبداس ريقهم اللهم أبداس أمرع ريقهم اللهم بتزدالو كو بوكو ممك حكو إيو بزوح جيزي بفلاي كودا كله جن حفرتي
وردتي بقى تتودي اسي وردت حفرتي قويتا جن أبت تود أنا جري سر آمين دو أمبر أبت خطفتنو نقويتا خفتنو نقويتا كوي خفتنو ماتي تبابني أملاخ نخ فتن ترحدي تبابني أملاخ ملس اللو كبرنا أملاخ يكون يسوس قويتاي نسو نرأسو خد صدق دليس يسوس بتساي كمان إيو بالو بتساي كمان إيو بالو نرأسو خد صدق دليسي بتساي كمان إيو بالو كبرنا أملاخ يكون نزي أخن ريائنا قويتا أنتا إلو حدا نجري زنقرو زلو حدا سب آي يقولوا حدا سب آي كاب ها يروساليم نياريكو انداخد خلو كترت رخبو كترت رخيبهم كأني انتا يجيرمو قفيفهم قطقيطهم اي دارغا موت جيرم قديفهم مخيدهم اتزلوا كله قفيفهم ازي بساوث افريقيا زحلفه يفلطاي بوغيريز فلطا يسو بفلاي ها اب ساوث افريقيا بزح غزي تغاطمنا نيره نعيا غاطيمات انذ قدم ممصاناسي انت غاطيمات انمسلكم ماكينا تا ماكينا زنبرتني حداس انديا نيره ناب حد بوتاس نابز ممصاي سلازخونه خشط ايله يخيد انت اخدكو خلخو سرقت رخبوني بماكينة ماتيم ثلاثة ماكاين بقدمي أنا يتردأنن بقدمي بدحري بزقوني نابزي يتصقعني حجي نابز ختصقع نابز تصقع قبل كله أنا نابز تصقع تبقدمي يتزلو تطويلو ازي تطو ما أخل عداقا كوي دحري كابتا دحرويتي ماكينة 4 زليلهم وريدهم كفتا نتازل لخوا ماكينة وأي كفتكم ني أنا خا أي رأخو من أي تردأن بقد ما يزلو منيو بقول نزلو منيو أي تردأن ترى أخو أتن دحري تقرب ويليك كترتي زعبا خطرتي إذا نقرأكم زلو ويليك شجر ماتي حشعو كفتو كفت هبيلني إيش أنت يدليخو مبلا كان الزاربة كاترحينا قلت في كفتو أدل كل تدا كنبكاينا حقهم يمكا يقبروا أب ساوث أفريقيا قبروا ما كنا كاتلوا أب أيو تصخان يمكا ما كبا مسأ يكاتلوها كسب كن دو يزلوا تنتاشون لحراي مسرا أخوهم أب أفهم إذا عرر على بيتروز سبر مسبلو نزف زافيترو حمد يتخون نت بيتروز سبر له نداد حزوم قال مسرا أخوهم زي إلى يخفتهم يأتوا زليلهم ما أتوا تختل لنا زماكين شعو سبرينغز بهالبوتالو كابت لوكيشن وصي الكمالتي ناو وسدوني ما بحد بوتا እግዚአብሔር محرتو بهيوتان بيرني انبر ፍጹም አይገድፉኒ ለحراي ዘለካም እዚ ማኪናናት ካዲያ ኖ አይኮነት እናተይ ናተያ ናይ ሰብያ እንድሕሪልካዮም እቲ ዋና አኸር ረኻኸበሎም ስለዝኽእል ቁርብ ስጋት ይገብሩዮም አነ ኻ ዝፈልጥ ናተያ አይኮነት አነ አገልጋሊ ገለገለ ሕጂ ቁርብ ፓስተር እንድሕሪልካዮም ቁርብ እንታሽሙ ኾነዮ ቁርብ ፍርሃት ኣለዎም ከም ህዝብን አይኮኑ ከም ናትና ህዝቢ አይኮኑ ናትና ህዝቢ ቁርብ ትርር ዝበለይ بفلاي باسترية الكايون تاي بين زمتي قد رحاقي أو ريسبكت اللو ولا سراء خوينو ريسبكت جبرك بوليس خوينو ريسبكت اللو أجي الحراي بقى كله فتشو يريو قال جبرو تماكينا كخوص دوا عمدلين أبحد بوتا فراس بوتا أتيو بقى شعو زلوخا قرب دحاني أنا دحاني خزاربو مجمر نويح عمتات سلازة جبركو كزاربو مجمر تناتهم قانقوا مالتي قال تنزل لوانا سيوص
دحراي اتناتهم بوس همبيله يلو تانتا شمو تا مفتح الدربي لي تا مفتح الدربي مسبد لي اوكي همبيله انداملكو على بلايا عزر قويتاي إد أملاخي أوصيني بحكي أزبلكم أمبر أيقد فخانة فتسوم وين ما كنا خو وصلوا لهم وين كقتلوا خلوهم وين وين قالنا جرس قالوا هبن إد أملاخ جن كتوصى أن خلاريا حجي نزيخ كترتي رخيبهم كترت رخيبهم أيموت شعو أنت يزبلو زلو نزي ناي حق مهر تا يزبلو زلو قويتا مسلكا كت قبرو أي تخيل نخا خيد قبرو كت قبرو أي تخيل نخا قند كيد قبرو آشن كويس سخا يزبلو زلو كاهن كاخمان كقبرو يكئلني كبرنا أملاق يخون اتنات كاهن كمان بتحقي انتاي كقبرو يكئلني شعو وديقو مسرع أيوة السو ينفحاقو يزلو أي موت أي هيوت يساقي يزلو أب سقاي يزلو سب مويتو أي موت أي سقاي كخون كله سي دنقات ستدنقات يخا قرب كهن مالت أتعرقي سماين مدرن زي تعرقي نايت كومينيتي تسمعي في كومينيتي أفت كومينيتي حلافنة زلوي كهن مالت بريسيو كهن مالت عبي أي موت أي هيوت كله حجي بزعبا زي زنقرو زلو كتقبرو أي تخيلني خا بتحقمت إخاسي كتقبرو أي تخيلني خا يزبلو زلو كهون أي كإلني عشان كويس سخا أتوم مهارانكا كمان كقبرو أي كألون شعو أنت إلو عدا كهن متى رأي بيلوس يساقي يزلو أي موت أي هوت يزلو دمو فسس يزلو ساقي أب ساقي يزلو أب سببا يزلو رأي بيلوسي قلل ليلو خيدو قديفو خده بدحريو خا ليوي متى تليواو خاني انتاي قبرو تليواو دما رأي بيلو قديفو كده سمعوا حجي اتواري قزلو أيهوداوي اتكهن أيهوداوي اتليواويون أيهوداوي اتترحي سامراويانن أيهوداويانن كا أي سمامعني انت عينت أبابي زنقرو زلو قويتا أتردأكم دلو انت عينت مسو علي زنقرو زلو بقى اتمدحانسي كاب زي تحسبي كابت زي تحسبوي بتأي كمانيو إلو مسحاتتو نتحطو تيزم اللي سلو زلو تقدمي تحطو انتاي نايلنا تقدمي تحطو انتاي نايلنا نايزل العالم هيوت كتركب بقى رينا يا إنا نايزل العالم هيوت أوكي اسكنا بعسران كلتن سالاسان شديشة نرأي عسران كلتن سالاسان شديشة ماتيوس عسران كلتن سالاسان شديشة أبزن كلتن تأزازات زياتنسي انتاي بزلو حق النبياتنسي انتاي كوينو له تساقيلو له يلوه اسك أمان حوي أنببا كباتاتهم حدا مهور حقي خعزبو دليو ممهر اتعباي تأزازا بحقي عينيتي إلو حاتتو يسوس كا نيزابير أملاخكا بملؤ لبخا بخلو نفسخا بخلو حسابكا فكرو زيات عباين قدميتن تأزازيا اتات مسلا خالقيتا دما نبز أيكا خم نفسخا فكرو يا أبزن كل تأزازياتن بزلو حق النبياتن تسقيلو الله أبزن كل تحتو زياتن بزلو حق النبياتن أو انتاي كوينو له تسقيلو له يلو بزلو حق النبيات كنقركم حدا نقر مالت أي تفلطوني هم أيكونن جن كل جزية نايجزي أبيهر قال زمت
እንታይ ክገብረና እዩ ረኒው ክገብረና ብምሕዳስ ሓሳብና ክልውጦ ኣይንፈልጦን ኣይኮነ ዘይኮነሲ ብምሕዳስ ሓሳብና መታን ክንልወጥ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም እዚኣሲ እንታይ ኣይትግበርዋ ኣይትምሰልዋ ኢሉ ኩሉ ግዜ ብምሕዳስ ሓሳብና መታን ክንልወጥ እዩ እቲ ናይ እግዚአብሔር ቃል ዝመጽእ እንታይ ክገብረና ክሕድሰና ከበርታዓና ከቀጽለና ከኺደና ከብጽሐና ናብቲ ንኸዶ ጉዕዞ ናብቲ ናይ መጨረሻና ከብጽሐና እግዚአብሔር ዝተባረኸ ይኹን እዩ ዝመጽእ ናይ እግዚአብሔር ቃል ስለዚ እዚ ቃል እዚ እንታይ እዩ እንድሕሪልና ኣብዘን ክልተ ትእዛዛት እዚኣተንሲ ብዘሎ ሕግ ነቢያትንሲ ተሰቂሉሎ ንሕና ግን ናብቲ መሰረትና ተተመሊስና ንሕና ግን ብጸጋ ብኡኡ ብኸምኡ ኢና እንታይ ዝገበርና እስከ ዝድሓና በሉ ክብርና ኣምላኽ ይኹን ምድሓና ኣው እዩ ግን ድሒኔ እንዳበልካ በቲ ምድሓንካ ክትጻወት ኣይኮነን ተዋሂብካ ትምድሓን ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ ኣብቲ ምድሓንካ ጸኒዕካ ኣብቲ ዝተዋህበካ ምድሓን ኣብቲ ዝተዋህበካ ነገር ጸኒዕካ ክትመላለስ ጸኒዕካ ክትነብር ጸኒዕና ክንመላለስ ኣብኡ ክንነብር እዩ ተዋሂብና ብኡ ክንጻወት ኣይኮነን ተዋሂብና እግዚአብሔር ይባረክ አሜን ዶ እቲ ዝተዋህበና ምድሓን ኣብዚ እዚ ዝብሎ ዘሎ እንታይ እዩ ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ እቲ ኣቶም ከማን ኣይገበርዎን ገዲፎሞ እዮም ከይዶም እንታይ ገይሮሞ ገዲፎሞ ግልል ኢሎም እዮም ከይዶም ንዕኡ ዘልዓሎ እቲ ዘይተሓስበ ናዝራውያንን ልክ ኢየሱስ ክርስቶስ ምስ መጸስ ነታ ሳምራዊት ሰበይትስ እንታይ ኢልዋ ማያሲን ኢልዋ ከመይ ጌርካ ሕቶ ኮይንዋ هو سخ أيهوداوي أنا سامراوي تكنسيسي كم يجرك تحتن اللقة ما يتبلن اللقة سخدوا خبز نزع إلى زجبر أبونا يعقوب دو تبلت خيلاته كم يجرك تبلن اللقة كم يجرك تحتن اللقة واي أي سما معنيم بتوم أيهوداويان نايجز رأسهم تحجس لازلهم بتحجس لازم ملالسو أتيهم كأني أنت يوم يلوم زحسبوهم زتداقلوا زريهم زتحواوسوا زريهم يلوم يوم زحسبوهم ما يقبلوهم نيم ስለዚህ እቶም አይሁዳውያን እቲ ካህን አይሁዳዊ ኢልናምሽ እቲ ሌዊ ኸ አይሁዳዊ ኢልና እቲ ወዲቁ ዘሎ ኸ አይሁዳዊ እቶም አይሁዳውያን አያልዓልዎን ክብርና አምላኽ ይኹን በመን ተላዒሉ ትሰብ በት ሳምራዊ ራእይዎ ጎይታ ዘምጽኦ ጥበብ ጎይታ ዘምጽኦ ምስላ በት ሳምራዊ ተላዒሉ በት ሳምራዊ ምስተላዓለ እቲ ሳምራዊ ብጣዕሚ ዋጋ ከፊልሉ أحواتي أبزخ تمازيا زلوا زلعلوا سبات تلوا واجا خفلوا أجهم እግዚአብሔር ከረዳአኩም እግዚአብሔር ከደግፈኩም በትዘለኩም እንታይ ግበሩ በትዘለዎ ክልተ ዲናር ማለት 10 ንዕስራን 4 መዓልቲ ዘቀኒ እዩ ኣብቶ ሆቴል ከፊልሉ ኸይዱ ንኽንደይ ንዕስራን 4 መዓልታት ዘቀኒ كفيل اللو خيدوس اندجنا اي قدفونك اندجنا انتاي كجبر يلو اندجنا خملس يلو اوكي اتزيت زف سخني واقاي كفلوا لندي كبرنا املاخ يخون كانت السئم بري قباءنا نزو دقو بفقر كانت السئم بري قباءنا እግዚአብሔር يبارك ስለዚህ أحواتي كابزي أنت أين نمهر عند حريلنا أتقدماي كل التحتو يحتيتو بزعبا مدحان حتيتو بزعبا مدحان كأني كل جزء ردي نفلتو إينا زيابير السبارة خيخون جن كل جزء خن حدث يجبأنا نابت تسجع مخنياته حدا جزء خمسة خن بلوتس أنا حنا نابت مسلك نابت أيقونا بوز سمر كفتو وديمون سيمو سوزبلكم سمعوا تسأجا زبلكم انتاي جبرو سمعوا بو بتسأجوا إنا زدحنا እግዚአብሔር سبارك يخون تمدحن اتنايزل العالم هيوت بو بتسأجوا اتكالا أي كأني منيو بتسأيو أبزي حج بتسأيكا منيو اسك بتسأيكا بلو نتبتقاهم زلو بتسأيكا بلو اتنسخة تدليو يبلو
እትንስኻ ተድልዮ ሰብ ኤርትራዊ ኢትዮጵያዊ አይሁዳዊ ጽራዊ እቲ ንስኻ እተድልዮ ሰብ ስለዚህ እግዚአብሔር ዝሰባረኸ ይኹን ክትስኡ ኢኹም ክትወፁ ኢኹም ንምድሪ ክትመልእዋ ኢኹም ሰምዑ ለኹም እዚ መልእኽቲ ክትስኡ ኢኹም ክትወፁ ኢኹም ንምድሪ ኣብዚ ኤርትራውያን ጥራሕ ክትኮኑ በቃ እግዚአብሔር ንምንታይ ዓላማ ብዝምጽኢና እግዚአብሔር ንምንታይ ዓላማ ምጽኢና ናብዚ ሕዋተይ ንምንታይ ዓላማ ይምጽኢና ሞርጌጅ በቃ ገዛ ክንገብር ማኪና ክንገብር በቃ ተወዲያ ሽዑ ሳዲያ መጨረሻና እግዚአብሔር ዓላማ አለው ሕዋተይ ንትግርኛ ጥራሕ ተኾይኑ ንምንታይ ናብቲ ካብ ትግራይ አይማሐለፍኩም እንርኩም ከነገረኩም ንትግርኛ ጥራሕ እንድሕር ኮይኑ እግዚአብሔር ኦኬ አነ ሕጂ ንዑ ተቃዊመ ወይ ንትግራ ጎል አይኮነን ክብርና አምላኽ ይኹን ቀድም ኢኻ ትኸይድ ብድሕሪኡ ካው ዶክ ትብላለካ ክትቀጽላለካ እምበር ክትዓይለካ ክትቀጽላለካ ክትዓይለካ ጎይታኻ አሕሊፉ ህበካይ እቲ መቕጻልካ ትመኻድካ ጥራሕ ኪድ ክብለካ ከሎ ኪድ ኢልካ እንዲ ኪድ ኢሉ ንኻናዳ ምጽኢካ አቱም ሰባት አነ ክገርመኩም ዋላ አነ ምርደይ ቀደምኩም እዩ ነይሩ ኣብ ሳውዝ አፍሪካ 2018 ሲ ወጽየ በቃ ከመስክር ጀሚረ ንኹሉ 323 ጎይታ ተቀቢሎም ዘይፈልጦም ዓሌታት ኩሉ ክብርና አምላኽ ይኹን ዘይፈልጦም afta ዓመት በሙሉ ዝብለኩም ዘለኹ afta ዓመት ቲያሲ ዝምዝግቦም ዝጽሕፎም ዝነበርኩ ሽሞም ቴሌፎኖም ናምበር ገለገለ እንዳበልኩ 300 ገለን ሰባት ስለዚህ እግዚአብሔር ምርኮ አይበካ ሓደ ነሽሕ እስከበሉ ክልተኸ ንዓሰርተ ሽሕ ክብርና አምላኽ ይኹን ኣብዚ ቤት እዚ ዘሎ ህዝቢ ሓደ ነሽሕ እዩ ክልተኸ ንዓሰርተ ሽሕ እዩ አሜን ዶ ክብርና አምላኽ ይኹን ተስኡ ጥራሕ ስርሑ በቲ ዘለኩም እግዚአብሔር ተባረኸ ይኹን በቲ ዘለኩም ንምትሳእ ሰባት ጥራሕ ንምትሳእ ንመን ንምትሳእ አይሁዳዊ ንምትሳእ ጽርዓዊ ንምትሳእ ዙሉ ንምትሳእ ዋላ ዚምባብዌ ይኹን ዋላ ገለ ይኹን አነ ሪኤየ بعيني ሪኤየ ክብርና አምላኽ ይኹን ኣብ አፍሪካ ሪኤየ ሕጂ ቀናአተይ በቃ ናኡ ክምለስ ብዙሕ አይ ዶንት ኖ እግዚአብሔር ታይ ይገብር አይፈልጥን እግዚአብሔር ንምንታይ ዓላማ ምጽኢን ንብዚ አይፈልጥን ግን እቲ ድልየተይ ትድልየት ግን ናኡ ክምለስ ዋይ አኡ ስራሕ አለው ብዙሕ ስራሕ አለው ኣብዚ ከስራሕ አለው ዲ ወሎ ስለዚህ ንተስእ ንዕየ ክብርና አምላኽ ይኹን ብምንታይ ብገንዘብና ብምንታይ ብዘይትና ብምንታይ ብንዋትና ብምንታይ ብቤትና ብምንታይ እስከ ዘለና ሁሉ ንዑኡ ዝበቅዕ ይኹን ክብርና አምላኽ ይኹን ዘለና ሁሉ ንብረት ዘለና ሁሉ ህይወት ዘለና ሁሉ ርእሶም እኮ አይበቃቁላ ንርእሶም እንታይ ገይሮም ንርእሶም ቀቢጾም እኮ እዮም ንጎይታ ስዒቦም ንርእሶም ቀቢጾም እኮ እዮም አገልግሎም ንጎይታ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ አቤሎ ዳዚ ሎሚ ሓደ ሰብ ንቤትካ ክመጽእ ክሳብ ክንደይ ብጣዕሚ ከቢድ ይበቃ እቲ ስለዚህ ሽፍት ንግበር ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ይባረኽ በዛ ቃል እዚኣ እግዚአብሔር አንብቡዋ ኸይድኩም ጽቡቕ ጌርኩም አነት እኔ ሸየ ተንኪፈዮ ኣብዚ ዘሎ ምግላጽ ማዓት እዩ ክውድኦ እኮ አይክእልን ክበጽሖ ከማን አይክእልን ብዙሕ እዩ ዘሎ አንብቡዎ ረአይዎ ሜዲቴት ግበርዎ ክብርና አምላኽ ይኹን አኡ ብዙሕ ነገር ክትረኽቡ ኢኹም ብዙሕ ነገራት ክትረኽቡ ኢኹም ግን እቲ ናይ ሕጊ ምሁር ክፍትኖ ዝመጸ በቃ አፉ ሒዙ ይኸይዱ ወተጥበብ አምላኽ ስለዚህ አፍ ሰብ ዘተሕዝ ጥበብ እግዚአብሔር ምሳኹም አሎ አፍ ነገስታት ዘተሕዝ ጥበብ እግዚአብሔር አፍ ምሁራት ዘተሕዝ አፍ ዘዕጹ ጥበብ እግዚአብሔር አባኻትኩም አሎ ተስኡ ጥራሕ ዕየዩ ክብርና አምላኽ ይኹን ተሲእኹም ዕየዩ ተሲእኹም ንአይሁዳዊ ብምንታይ ብፍቅሪ ዕየዩ ክብርና አምላኽ ይኹን ብፍቅሪ እኮ እዩ በቃ ደንገጸሉ እኮ እዩ ዝብል እንታይ ገበረ አይደንገጸካን ህዝብ ዝብዝ ዘሎ ጠፊኡ ዘሎ ህዝቢ አይደንገጸኩምን
معس كم زخيد كوين فلتنينا معس كم زحلف كوين فلتنينا دنقصك يدنقصك كامبر ስለዚህ እንደንግጸሎም በሁሉ ነገርና ነተስ አህዋተይ ክብርና አምላክ ይሁን በዛ መልእክት እዚያ እግዚአብሔር በዛ ቸርች እዚያ አገሩ ንምድሪ ካናዳ ክበጽሕ እስከ አሜን በሉ ሃሌሉያ አሜን በሉ ክብርና አምላክ ይሁን ተቀበሉ ንምድሪ ካናዳ ክበጽሕ ንመን ንአይሁዳዊ ንጽርአዊ ንካናዳዊ ንአሜሪካዊ ንመን ንኹሉ ዓሌታት ምድሪ ጥራሕ ተዛረቡ ቋንቋ ያብልና ነው እግዚአብሔር ዋላ ወታኩን ንዛረብ ይባአኽ አነ ሪኤ ሙሉቡዋንጂ ትልቡይኖ ቃይኖ ዚቆሞ እዚ ቋንቋ እዚ ናይ ምንታ ይመስለኩም ናይ ማላዊ ስምቡዱ ቋንቋኦም ክዛረብ ከለኹ ዙሉ ክዛረብ ከለኹ ስምቡዱ ገለ ከምጽእ ከለኹ ገለ በቃ በተቋንቋኦም ያአቱ ሽዑ በእንግሊሽ ጎይታ ቀበሉ ማዓት ሰብ ጎይታ ተቀበሉ ሪኤ አብ ህይወተይ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ ስለዚህ እግዚአብሔር ነዛ ምድር እዚ አሕሊፉ ጥራሕ ደንግጹ ጥራሕ ካብዚ ሳምራዊ ሰብአይ እንታይ ኢና ንመሃር ድንጋጽ ኢና ንመሃር ድንጋጽ ንምልዓል ንሕና ኸ ድንጋጽ ንወንጌል ድንጋጽ ሲኦል እኮ ሃሂላ ትጽበዘላ አፋ አግፊሓ ቤተ ክርስቲያን ከአ ትባአስ ንሓድሕዳት ብቦክስ በኢየሱስ ስም ይሰበር ብዙሕ ዕዮለና እስከ አነ ግና በሉ ሃሌሉያ ብዙሕ ዕዮለን በሉ ሃሌሉያ ክኸይድ የበሉ ክዓይ የበሉ ክብርና አምላክ ይኹን ክወርስ የበሉ ምርኮ ክማረኽ የበሉ ሃሌሉያ ምርኮ ክማረኽ የበሉ ሃሌሉያ ክብርና አምላክ ይኹን ስለዚ ብዘሎ ንብረትኩም ንመንግስት አምላክ ዝበቅዕ ይኹን ኖ ደዋይ ትበሉ ገዛኹም ዲ አጆኹም አታ ዓለም እኮ ክትሓልፍ ያ ፍትወታ ከአምሱ ተፈቃድ አምላክ ዝገብር ግን ንዘላለም ከነብሪ እዚ ሁሉ ንሰርሖ ሞርጌጅ በቃ ዓመታት ገለገለ ከሓልፍ እኮ ዝሓልፍ ነገር እኮ የለን ከሓልፍ هلا أنت حدش نجار كأيلا أبتحت تصحيسي أنت حدش نجار الله تحدش نجار أبس مرة جزات تسرحون يركم أو تقول تسرحوا خمان بلت بسمينتون بمسرة بأمن بجلن تندقوا خمان يتصنح أبزين أبو ولدك مالت يرداكم يسلازي أين الدنق أين الجرم جزا زجر ما يكونن ماكينة زجر ما يكونن كنتو يخلو كنتو كحلفيو زي حلف بقى نت زي حلف نت زي تسملو نت زي ركس نعو ندلي كبرنا أملاك يخون I hope أندعي زوم قويتا باركم أنا بتعامي قويتا باركم أمان إسو كالوت ونالكم እግዚአብሔር يباركم እግዚአብሔር كا يمسجنو أبلبهم እግዚአብሔር بوتا زهابني امبر ابز عدي كم زريو زلخو انت شو يكونن قرب عصوصو زبلي عصوصو كنكفتو اينا دحان قد يبلكم ان كفتي كبرنا املاك يكون فاتيو خيفته وخفتي امين እግዚአብሔር ይባረክ ኩላትና حبيرنا خان نزا مدري انتاي كنغبراينا كنورساينا انا انتاي እንዳበልኩ ሓደ መዝሙር እንዳዘመርኩ የመጽ نزا مدري احلفو هيبوني زرقت كايو ورسو إلني يورس امبر ندحريت آيبلن يورس امبر سنفنا آيورن اندابولك يمزي كبرنا أملاك يخون سلازي كنورساينا نخيلاينا أتسبيقنا نخيلاينا مو نديب دا نورسا جن حنتي لو معلت خزارة بدا زدلي انت اقاب زي كبلكم زدلي بفقري بمنتاي بفقري نزت فوق حزبي ندنقصلو نلعلو زودق بوزحي بأنا زتصانانا بأنا بيت እግዚአብሔር بأنا مدحن زركب بأنا هيوت زركب بوزحي ما عليا زي بلو حزبي ስለዚህ نتس لومي احواتي امين اسك انا تسالخو بلو انا تسالخو نچكن كبرنا املاك يكون چكين كاتس እግዚአብሔር كاني حيل خاي እግዚአብሔር كاني مغوس كاي እግዚአብሔር كاني نواي كاي
እግዚአብሔር ድማ ቀቀድሜኻ ኸወጽእ ንድንጉር ሰጥ ከብል ንማዕፀው ኣስራዛ ሓሸምሸም ከብል ንመሸጎር ሓጺን ክሰባብር ንሓያላት ምርኮ ኸበካ ንነገሳት ንመንግስታት ክብርና ኣምላኽ ይኹን ሃሌሉያ ኣሜን ኣሕሊፉ ኸበካ ጥራሕ ናትካ ምጭካንን ናትካ ምትሳእን ይዘድሊ እግዚአብሔር ሰባረኸ ይኹን እዚ ናዝራዊ እንታይ እዩ ገይሩ እዚ ሳምራዊ እንታይ እዩ ገይሩ ደንጊጽ እዩ ንደንግጽ ንጥፉኣት ዋላ ኣሕዋትና ኣብ ቤት ዝተዓጽውለው ኣብዛ ከተማ እዚኣ ድለይዎ ኣሜን ድለይዎ በቃ ዓለም ክትወስዶም ኣይ ሞት ኣይ ህይወት ዘለው ብዙሓት እዮም ተስኡ ድለይዎ نتسئ ندليو نعاي ملكتنا دي يا نخلاتنا قويتانا عاي زاربن له هو زاربن له نفس وقفنا زاربنا له كبرنا أملاخ يخون يسوع كريستوس قويتاي سلازي قويتا بارخكم زيات هذه نبرة النقالية جزيل لنا دي يسوع جزي 5 minutes علنا كبرنا أملاخ يخون نسمكا كبار خويا أنا كل جزي يسوسي أنت زمر كل كيو زعجب وشتي نسمكا كبار خويا أنا كل جزي يسوسي أنت زمر كل كيو زعجب وشتي እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የለን ኣብዝኸድኩ ከይደ ምሳዩ ዘላለም እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የለን أبزخدكو كيدا مسايو زلالة مسايو كل جزي مسايو كل جزي مسايو كل جزي مسايو كل جزي مسايو እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የለን ኣብዝኸድኩ ከይደ ምሳዩ ዘላለም እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የለን أبزخدكو كيدا مسايو زلالم እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የለን ኣብዝኸድኩ ከይደ ምሳዩ ዘላለም كزمري كزمر نخبرخا كزمري نخبرخا كزمري نخبرخا كزمري نخبرخا كزمري تنسى إخوان الكيم بيسوس يتصلي الله ويتاين أملاخين مسجنك الله حدش نجر سلاز جبرك عبيد وبيوت حدش نجر سلاز جبرك أمتى وموت حدش نجر سلاز جبرك እግዚአብሔር አጻጽምታ ስለዘበርታ እግዚአብሔር ፈውስ ስለዘገበርካ እግዚአብሔር ከመዓልታት ንእስናታ ክትጎይ ስለዘገበርካ حدش ነገር ስለዘገበርካ በኢየሱስ በርቲዕከ አጆ እግዚአብሔር መሳኺ
نخبرخ كزمري نخبرخ كزمري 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 كزمر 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 نخبرخ كزمري نخبرخ كزمري نخبرخ كزمري نخبرخ كزمري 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 كزمر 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 نخبرخ كزمري نخبرخ كزمري أبرختي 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 كزمر الكا زمر الكا زمر الكا غاني الكا غاني الكا غاني الكا زمر الكا مزمور يخا غاني الكا كبرت يخا زمر الكا مزمور يخا غاني الكا كبرت يخا كزمر اسك حدش مزموري خبرنا أملاخ يخون بحدش مزمور نزمر له نقويته كزمر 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 نخبرخ كزمري نخبرخ كزمري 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 اسكا يقداونا العلنا كزم اي تزمرني خازب لك كالومي اب قدمي خا خودقي سيستم كخون يخد اي تزمرني خازب لك أبرخت خوينا خزمر يبل هاليلويا كزمري نخبرخ كزمري نخبرخ كزمري نخبرخ كزمري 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 كزمر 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 نخبرخ كزمري نخبرخ كزمري نخبرخ نخبرخ كزمري اسكناي مچارشا كزمري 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 كزمر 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 نخبرخ كزمري نخبرخ كزمري نخبرخ